السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ اڄ دی ویڈیو میݙا ہک پیغام ہے اپݨے نوجوان ساتھیاں کوں۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے میں وی ویڈیو بݨائی ہئی کہ اللہ پاک دے پاس چلا ڳئے حبیب خان مریڑی، بصرہ مریڑی دا وݙا بھائی۔ ہارٹ اٹیک تھئے انہاں کوں تے او اللہ پاک کول چلے ڳئے۔ ہݨ صابر خان مریڑی پچھوں ہک بچ ڳئے۔ سوشل میڈیا دے اتے اس the video پیغام آیا ودا ہے، تساں دوستاں ݙٹھا ہوسی کہ پرسوں جمعرات آلی ݙیہاڑ 12 تاریخ کوں حبیب خان مریڑی دی قل خوانی ہے بخاری چوک تے، انہاں دے اپݨے مقام دے اتے۔ تے سارے دوستاں کوں انہاں شرکت دی اپیل کیتی ہے، دعا دی اپیل کیتی ہے تے خیرات دا وی انہاں وسیع بندوبست کیتا ہوئے۔ صرف ڈی جی خان وچوں نہیں، بڑی دور دور وچوں لوگ اتھاں ویسن۔ دوستو، ہر کہیں اس دنیا توں ٹر ونڄݨا ہے۔ راہوݨا کہیں وی نہیں، نہ میں راہوݨا ہے، نہ تساں راہوݨا ہے، ہر کہیں ٹر ونڄݨا ہے۔ چار ݙیہاڑاں دی زندگی امن تے سکون نال گزارݨی چاہیدی ہے۔ کجھ دوست ایسے ہن جیڑھے اپݨے ویوز بݨاوݨ دے چکر دے وچ کجھ ایسیاں ڳالھیں کر ویندے ہن کہ ساکوں وی تکلیف تھیندی ہے۔ میں ہر ویڈیو دے وچ پیغام ݙیندا رہنداں کہ انہاں دی صلح کرائی ونڄے، انہاں دی صلح کرائی ونڄے۔ علاقے دے لوگ وچ مداخلت کرن، خاص طور تے جیڑھے کھوسہ سردار ٻیٹھن۔ اگر کھوسہ سردار دلچسپی گھنن تاں یقین کرو اے راضی نامہ تھی سڳدا ہے، صلح تھی سڳدی ہے، کوئی وݙی ڳالھ کونی۔ تاں ہک دوست دی میں ویڈیو ݙیہدا پیا ہم، اس دوست آکھیا کہ جیڑھا مریڑی خاندان ہے، اے ضد دا پکا ہے، بھاویں جتنا نقصان تھی ونڄے، پچھاں نہیں ہٹدے۔ تاں اس بھائی کوں میݙا اے پیغام ہے کہ بھائی جان، ایویں ہے نا کہ جیندا نقصان تھیندا ہے نا، اتھاں ضد آلی ڳالھ نہیں ہوندی۔ اتھاں ضد آلی ڳالھ نہیں ہوندی۔ جیندا جوان اس دنیا توں ویندا ہے نا، اوں بندے کوں پتہ ہوندا ہے۔ جتھاں بھا ٻلدی ہے نا، پیر انہاں دے سڑدن۔ جیندا جوان قتل تھی ونڄے، اوکوں پتہ ہوندا ہے کہ میݙا بھرا لڳا ڳئے، میݙا والد لڳا ڳئے۔ او آہدن کہ اساں پور چیسوں۔ پہلی ڳالھ تے اتھاں ضد آلی ڳالھ کونی ہوندی، او پور چاوݨ دی ڳالھ ہوندی ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اساں ہݨ جیڑھی عمر دے وچ ٻیٹھے ہیں، ساݙا حق بݨدا ہے کہ اساں اس بھا کوں مسماوݨ دی کوشش کروں، اساں اس تے پاݨی پاوݨ دی کوشش کروں۔ ٻہوں نقصان تھی چکا ہے تے اساں اے آہدے ہیں کہ مزید نقصان نہیں تھیوݨا چاہیدا۔ معاف کر ݙیوݨا اللہ پاک دے نزدیک اس دا ٻہوں وݙا اجر ہے، ٻہوں وݙا اجر ہے۔ تاں ڳالھ اے ہے کہ اساں کوشش کریندے ہیں صلح دی، تے کجھ دوست آہدن جی ضد دے پکے ہن، بھاویں جتنا نقصان تھی ونڄے، اے پچھاں نہیں ہٹدے۔ بھائی جان، ڳالھ اے ہے، انہاں دا ہکو بھرا آ بچے صابر خان مریڑی، انتہائی شریف آدمی۔ حبیب خان مریڑی ہے، شریف آدمی ہے، حقیقت آلی ڳالھ ہے۔ اس تے ایف آئی آراں وی تھئین تاں غلط تھئین۔ میں ݙو چار ویڈیو اڳی بݨائین، ہک میں ویڈیو بݨائی بھئی کیا حبیب خان مریڑی کوں انصاف مل پائے گا؟ تے کجھ دوستاں میکوں کمنٹ کیتے ہن کہ یار توں تاں مریڑی خاندان دی سپورٹ کریندیں۔ میں آکھیا یار میں کہیں دی سپورٹ نہ کریندا، جیڑھی حق آلی ڳالھ ہے، حقیقت آلی ڳالھ ہے، او ساکوں بیان کرݨی چاہیدی ہے، حقائق کوں مد نظر رکھݨا چاہیدا ہے۔ ہݨ میں تہاکوں اتھاں ہک چھوٹا جیہا ہک واقعہ سݨاواں چا۔ ساݙے علاقے دے وچ ٻچیاں دی لڑائی تھئی ہے۔ ہک بندہ اس ٹائم بزرگ آدمی ہئی، اس کوں ہک 12، 13 سال دے ٻچے، جیویں ٻچاں دی لڑائی تھیندی ہے، اس اوکوں جیڑھا نا کوئی تشدد کیتا ہے تے او بزرگ اس دنیا توں ٹر ڳئے۔ او جیڑھا 13، 14 سال دا ٻچہ ہئی یا 15 سال دا ہئی، اوندے تے ایف I R تھی ڳئی، او سزا تھی ڳیا ہئی۔ جیڑھا او بزرگ فوت تھیا ہئی، اوندے ترے ٻچے ہن۔ وݙا وݙا ٻچہ ٻہوں چھوٹا جیڑھا ہئی۔ جیڑھے او قتل تھیا ہئی نا، تے اوندا جیڑھا وݙا بیٹا ہے، اس کوں انہاں دا ہک رشتہ دار کراچی گھن کے لڳا ڳیا ہے۔ جیڑھا مارݨ والا ہئی، او جیل اچ۔ اے اتھاں کراچی رشتہ داراں کول رہیے، اتھاں جوان تھیے، اس توں بعد جیڑھا نا ایندی شادی وی تھئی ہے مقتول دے بیٹے دی، تے اوندا ہک بیٹا وی ہے۔ اتنے تک جیڑھا قاتل ہئی، او وی بری تھی کے واپس آ ڳیا ہے۔ جیڑھلے اس مقتول دے پتر کوں پتہ لڳا، ناں ہݨ میں نہ چیندا، میݙے وسیب دی ڳالھ ہے، مناسب نہیں لڳدا۔ جیڑھلے اوکوں پتہ لڳا ہئی نا مقتول کوں، او وی مقتول دے بیٹے کوں، او کراچی چ او وی واپس آ ڳیا۔ اوکوں پتہ لڳ ڳیا ہئی کہ میݙے پیو کوں مارݨ والا جیل چوں آ ڳیا۔ تاں اس اتھاں سونہہ چائی ہوئی ہے کہ میں اس بندے کوں نہ چھوڑیساں، بھاویں میݙا کلی دا ککھ ہی نہ راہوے نا۔ اگر ایں بندے کوں میں چھوڑ ݙتا تاں ایویں سمجھیساں میں اپݨی بھیݨ دا یار چھوڑ ݙتا ہے۔ اس حد تک جیڑھا نا او بندہ انتقام دے چکر اچ ہئی۔ انہاں کوں پتہ لڳ ڳیا جیڑھے ماری ودے ہن، بھئی اے بندہ نقصان کریسی ساݙا۔ انہاں وسیب دے بنداں کوں ٹورا ہے، ساراں کوں ٹورا نے۔ مقتول دے بیٹے کول ڳئن بھئی پرے کر، معاف کر ݙے، او سزا بھگتا ہے۔ اس آکھیا ٹھیک ہے، اس کوں آکھو میݙا والد واپس کر ݙیوے، میں چھوڑ ݙیساں، کوئی مسئلہ نہیں۔ انہاں آکھیا یار جیڑھا کوئی تھیوݨا ہئی تھی ڳئے، پرے کر۔ اس آکھیا نہیں، نہ چھوڑیساں۔ اس سب توں پہلے اپݨی بیوی کوں طلاق ݙتی ہئی۔ کیوں ݙتی ہئی؟ بھئی ہو سڳدا ہے میں جیڑھے دشمن کوں مارݨ ونڄاں، میں ہی مر سڳداں۔ اگر میں دشمن کوں ماراں، میں جیل اچ لڳا ویساں، میݙی بیوی جوان ہے، ایندی زندگی کیوں ڳلے؟ اے ٻئی جاہ تے شادی تاں کر سڳے۔ اگر میں ڈھکا وینداں، پچھوں پولیس والے آون، ذلیل کرن میݙے ٻچاں کوں، تاں اے جیڑھا نا او آکھن بھئی ساݙا توں نال واسطہ ہی کونی۔ انہاں کوں پتہ لڳ ڳیا بھئی اے بندہ ہݨ نہ چھڑیسی۔ او چار بھرا ہن۔ او چار بھرا تے انہاں دے ہک رشتہ دار، اے شام ویلے گھروں ٹرے۔ اپݨے اس بھرا وݙے کوں نال لا کے جئیں قتل کیتا ہئی۔ اوندے دروازے تے آئن، اس دروازہ کھڑکایا نے، او ٻاہر نکلا ہے، ݙیکھ کے حیران رہ ڳئی بھئی تساں کیویں؟ انہاں آکھیا بیٹھک کھول تے ساݙی ہک ڳالھ سݨ۔ اساں مہمان نواز لوگ ہیں، اس بیٹھک کھولی، انہاں کوں عزت نال ٻلہائس، انہاں کوں چاہ شاہ پلائی سی۔ آکھیس ہاں جی، کیویں آئے وے؟ انہاں آکھیا ڳالھ ایویں ہے، تیݙے کول آئے ٻیٹھے ہیں ٹر کے، اے قرآن مجید میلہ گھن کے آئے ہیں، اگر معاف کر ݙے اللہ دے حبیب دے صدقے، اس قرآن دے صدقے، تے تیݙی مہربانی ہے، جو معاف نہ کریں، اے ساݙا بھرا ٻیٹھا ہے، جئیں قتل کیتا ہے۔ اے پسٹل، اس ویلے 32 بور پسٹل ہوندے ہن، ریوالور ہوندے ہن، پسٹل انہاں کول کونی، ریوالور ہے۔ انہاں آکھیا اے ریوالور ہے، اے ساݙا بھرا ٻیٹھا ہے، توں اس کوں فائر مار چا یا اپݨے اسلحے نال مار چا، اساں مانجھا چائی ودے ہیں، چارپائی تے پیسوں تے گھر گھدی ویسوں۔ معاف کر ݙے، تیݙی مرضی، جو انتقام گھنݨا ای تاں اساکوں اس ٹینشن اچوں کڈھ، جو گھنݨا ای تاں ہݨے گھن تے بس اساں جیڑھا نا ولا ونڄوں۔ او بندہ سوچ اچ پئے ڳئے۔ اس قرآن مجید دی جیویں جھولی سٹا نے، اس قرآن مجید کوں چائے، چم کے اکھیں تے لائے۔ انہاں کوں آکھس ایویں ہے، ایکوں گھن ونڄو، میں ایکوں معاف کیتا ہے۔ اللہ دے صدقے، اللہ دے حبیب دے صدقے تے قرآن مجید دے صدقے۔ لیکن اس کوں اے آکھو کہ کݙاں میݙی نظراں دے اڳوں نہ آوے۔ انہاں آکھیا نہ آسی، اے اتھوں شہر اچوں لڳا ویسی۔ اوں معاف کر ݙتا۔ جیڑھے ساݙے ظالم لوگ ہن نا، اوکوں جیوݨ نہیں ݙیندے۔ او آہدن توں تاں اس ویلے بڑیاں ٻاپھاں ٻندا ہیں، بڑیاں پھڑکاں مریندا ہیں، بھئی میں اوکوں بالکل مریساں، میں چھڑیساں تاں بھیݨ دا یار چھڑیساں، میں انج کریساں، میں انج کریساں، توں تاں بزدل آدمی ہیں۔ اس آکھیا میں بزدل نہ، میں اللہ دی رضا واسطے معاف کیتا ہے۔ انہاں آکھیا بس توں بزدل ہے، توں بدلہ گھن نہ ویں سڳدا، پور چا نہ ویں سڳدا، ہݨ توں آہدیں معاف کیتا ہے۔ دیگر the time ہے، یقین کرو دوستو، او گھر توں ٻاہر نکلے، جیویں اوندے کول پسٹل ہئی، ریوالور ہئی، جیڑھی شے وی ہئی، اس اتھاں کن پٹی دے اتے رکھ کے تے اپݨے آپ کوں فائر مار ݙتا ہئی۔ او اے ݙسݨا چاہندا ہئی کہ میں بزدل تے بے غیرت نہ، میں اللہ دی رضا واسطے معاف کیتا ہے۔ جیڑھا بندہ اپݨے آپ کوں مار سڳدا ہے، کیا او دشمن کوں نہیں مار سڳدا؟ دشمن کوں وی مار سڳدا ہے، لیکن او معاف کیتی کھڑوتا ہئی، زبان ݙتی کھڑوتا ہئی دشمن کوں کہ ونڄ میں تیکوں معاف کیتا ہے۔ اس اپݨی زندگی ختم کر ݙتی، لیکن اپݨے فیصلے توں پچھے نہیں ہٹا۔ اڄ تک سارے لوگ اس کوں اچھے الفاظ نال یاد کریندن۔ اگر او پور چاوے ہا تاں اڄ اس کوں لوگ اتنے اچھے الفاظ نال یاد نہ کرن ہا جتنے اڄ اس کوں اچھے الفاظ نال یاد کریندن۔ تاں سارے جیڑھے اے کجھ دوست ہن، جیڑھے کجھ غلط کمنٹس کریندن، کجھ کیویں، کجھ کیویں، تاں اساں دوستاں کوں ایہا گزارش کریسوں، یار بھئی تساں کوشش کرو کہ انہاں دی صلح تھی ونڄے۔ ݙوہاں پاسوں ٻہوں نقصان تھئے پن، ٻہوں نقصان تھئے پن۔ بسرے مریڑی تے شاکے کھکھ دا نقصان، اللہ پاک انہاں کوں جنت دی جاہ ݙیوے۔ اے کوئی تھوڑا نقصان تاں نہیں، ٻہوں وݙا نقصان ہے، پورے وسیب دا نقصان ہے۔ غور کرو، پچھاں کتنے سوہݨے سوہݨے نوجوان قبراں دے وچ چلے ڳئے، جوانی دے وچ چلے ڳئے۔ ساݙیاں اولاداں جوان ہن، ساݙے بیٹے جوان ہن۔ جیڑھے اساں سوچیندے ہیں نا اس چیز کوں ذہن وچ رکھ کے کہ اگر خدا نخواستہ اے واقعہ ساݙے بیٹے نال پیش آوے، ساݙے کے تاثرات ہوسن۔ اس واسطے اللہ پاک کول ݙردے ہیں، اللہ پاک کول معافی منگدے ہیں۔ کوشش اے ہے کہ یار بھئی کہیں کوں جیڑھا نا اساں اچھا پیغام ݙیوں، کوئی ہک بندہ ہی اگر ساݙا پیغام گھن کے مثبت راہ تے لڳاوے، ساݙی زندگی سنبھر ویسی۔ اگر اساں غلط ویڈیو بݨاؤں، غلط پیغام ݙیوں، اگر او بندہ کوئی غلط قدم اٹھا ونڄے، تاں اس دے گناہ دے وچ اساں وی شامل ہوسوں۔ حقیقت ہے، کیونکہ اساں اوکوں شے ݙیوݨ والے ہوسوں کہ انج کر ݙیو تے انج کر ݙیو۔ نہیں، ساݙا حق بݨدا ہے کہ اساں اس کوں صلح والے پاسے گھن ونڄوں، اس کوں راضی نامے والے پاسے گھن ونڄوں۔ میݙے ݙو بہت ہی قریبی دوست ہن تے ݙوہیں عمران خان دے کزن ہن۔ ہک عرفان اللہ خان نیازی، عمران خان دے چچا دا بیٹا ہے۔ میݙے نال ذاتی تعلق ہے۔ رفیق احمد خان نیازی، ایڈووکیٹ صاحب شفیق ہسپتال والے، انہاں نال ہی میݙا ذاتی تعلق ہے، اے وی عمران خان دے کزن ہن۔ یقین کرو کہ میں انہاں دے اڳوں وی گزارش کیتی ہے تے ولا وی کریساں کہ تساں کھوسے سرداراں کوں آکھو انہاں دا راضی نامہ کراون۔ اساں تاں اتنے دور ٻہہ کے وی انہاں دی صلح دی کوشش کریندے ودے ہیں کہ یار انہاں دی صلح تھی ونڄے، اے غلط پاسے نہ چلے ونڄن۔ ہݨ کوئی شے نہیں بچی پچھاں، خاص طور مریڑی خاندان دی کے شے بچ ڳئی ہے؟ سچ جروار شودا لڳا ڳیا، عرفان مریڑی لڳا ڳیا، بسرا لڳا ڳیا، حبیب خان لڳا ڳیا، فرید خان لڳا ڳیا، کے شے بچ ڳئی؟ ہک بندہ آ بچا ہے۔ مہربانی کرو یار، بھوکی خاندان کوں وی میں آکھساں، اے دشمنی کوں ہݨ ختم کر ݙیو۔ خاص طور اگر اے وݙیرے نہیں وی آندے نا، اگر اے وسیب دے لوگ کٹھے تھی ونڄن، اڄ جنازے دے اتے ݙٹھا وے کتنی مخلوق ہئی، پرسوں جمعرات تے ݙیکھا کتنی مخلوق ہوسی۔ انہاں دے وچوں کوئی صلح والے پاسے ٹرے؟ صلح والے پاسے تے ٹرݨا چاہیدا نا۔ محبوب خان لنگاہ صاحب، ٻئے کھوسہ سردار صاحب، سارے جنازے تے تاں ڳئے ودے ہن، فاتحہ خوانی تے وی ڳئے ودے ہن۔ کیا اے صلح نہیں کرا سڳدے؟ وسیب والے کرا سڳدن، اتھوں دے سیاستدان، زمیندار سارے کرا سڳدن، لیکن کوئی مخلص ہووے تاں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ اللہ پاک مرحومین جیڑھے ہن، اس دشمنی دی نذر تھی ڳئن، اللہ پاک انہاں کوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے۔ جی دوستو، ملسوں وت انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ہاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔